ہاں، شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ یکے بغیر عذرا جماعت نمازا یلہ بدن، یعنی مسجدا مرو نمازا، تو آئی نماز قبول با یا کہ نہ؟ جی، چونائی ما بزانیں کہ بغیر عذرا جماعت نماز یلہ دیگ ءِ ہچ وڑیں جواز نے، الا اگاں شرعی عذرے بو۔ جی۔ شرعی عذر چیا؟ یکے بیمار مسیتا شت نہ کن، یکے ترس ہا وتی چکانی سرا کہ من برواں لوگ حالی ایں، منی چک دا امن نہ ہاں، ہنچیں علاقہ مسافریں، یا دگہ ہنچیں ترس و خوفے بو۔ بلے عموماً یکے بانگا اش بکن تو لوگا نشتہ وسرا بگشے من مسیتا نرواں، لوگا نماز واناں، جائز نہ ایں۔ پرچا کہ جماعت بارہا بازیں روایت ہا، قرآنی آیات کہ اللہ رب العالمین جنگ میدانا پیغمبرا جہاد میدانا جماعت حکمہ دیگائیں۔ جی۔ اللہ بیان فرمانی، وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ فَلْتَقُمْ طَائِفَةٌ مِّنْهُمْ مَعَكَ وَلْيَأْخُذُوا أَسْلِحَتَهُمْ۔ اللہ رب العالمین بیان فرمانی، وہدے کہ تو آیانی تہا بوتے، گڑا انہیں نماز وقت بو، گڑا بایدیں تو آیاں نماز گوں جماعت گوما بوانے اور یک گروہے وتی سلاح و اسلحہ بزوراں پشتا بوشتاں۔ وہدے کہ تو یک رکاتے وانت، یعنی فَإِذَا سَجَدُوا فَلْيَكُونُوا مِنْ وَرَائِكُمْ وَلْتَأْتِ طَائِفَةٌ أُخْرَى لَمْ يُصَلُّوا فَلْيُصَلُّوا مَعَكَ۔ وہدے کہ تو یک رکاتے وانت و پاد اتکے، نو اے ہمے کہ گوں تو نماز وانگایاں، اے پشتا برواں اور دومی ہما جماعت کہ شمئے گاٹ بوتا، آ بیاں گوں شما جماعت نماز بکناں۔ جی ہاں۔ یعنی جنگ میدانا ہم اللہ رب العالمین مسلماناں جماعت نماز وانگ حکما دیگائیں۔ جی ہاں۔ چدا معلوم بی کہ عام ٹیما نماز جماعت یلہ دیگ جواز نے۔ پرچا کہ جنگ میدانا، خطرہ میدانے، جہاد میدانے، دشمن تئی دیمائیں، ہمدا ہم اللہ رب العالمین گوشی جماعت گوما نماز بکنے۔ یک صفے گوں تو جماعتا نماز بکن، یکے گاٹ بداری، پدا دومی رکعتا اے گاٹ والا برواں اودا و آ بیاں گوں تو جماعت بکنے۔ نماز ہر حالتا مسلمانا گوں جماعتا وانگی ایں۔ ہمے وڑا ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی کہ ام مکتوم آ یک صحابی کورے نگندی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ات، بیان فرمائنت، یا رسول اللہ، لیس لی قائد یقودنی الی المسجد، منا چشیں ہمراہے، چشیں مردمے نے کہ آ منا دستا بگیت و مسیتا بیاری پہ نماز وانگا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول آئی اجازت دا، وہدے کہ روگا لگے، پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیار توار کو، گوشتے، آیا تو بانگا اشکنے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی جست کو، تو بیان فرمائنت، ہو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فاجب، گڑا جواب بدے، یعنی بانگ سرا عمل بکن۔ اے کوریں صحابی اے، آئی چی ہمراہے نے کہ دستا بیاری۔ مدینہ اے ٹیما شہر و آباد نہ ایں، جنگل ایں۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم آئی گوشی، تو بانگا اشکنے، بانگ جوابا بدے، نے مسیتا بیا نماز بکن۔ جی۔ ہنچو اللہ رب العالمین بیان فرمانی مسلمان صفتا، انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر۔ بے شک آباد کنت اللہ ءِ مسیتا ہما مردم کہ آئی ایمان آورتا اللہ ءِ سرا اور آخرت ءِ روچ ءِ سرا۔ جی۔ چہ مسیت ءِ آباد کنگا مراد اے نہیں کہ مردم آئیا خوبصورت بکن، ڈیزائن ءِ گوما ببنانی، شوق بکن، بلکیں مسیت ءِ آباد کنگا چہ مراد ہمشیں کہ مردم آئی تہا گوں جماعتا نماز بوانی، آئیا بچنت و بزوری، پنچ وقت نمازا مسیتا بیئے۔ جی۔ یعنی ہچ وڑیں جوازے نی کہ مردم بغیر شرعی عذرا وسرا مسیتا نمازا میئے۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرمانی، ہر کسی کہ لوٹی باندا گوں وشی و گلی و خوشی حالتا اللہ رب العالمین ملاقات بکن، گڑا پنچ وقت نماز حفاظتا بکن، یعنی گوں جماعت گوما وہدے کہ شمارا توار جنگ بی۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند، تچکیں راہ، نجات ءِ راہ ہمشیں کہ مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ سوج داتا۔ دیما بیان فرمائنی، وإنكم لو صليتم في بيوتكم كما يصلي هذا المتخلف في بيته لتركتم سنة نبيكم۔ اگاں شما وتی لوگانی تہا نماز بوانے، ہنچو کہ اے نماز نہ وانا، یعنی منافقاں گوشگائیں، اے مسیت ءَ نیاینت و نماز نہ وانا، گڑا شما بزاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند، طرز و طریقہ یلہ دا۔ اور دیما بیان فرمانی، ولو انکم ترکتم سنة نبیکم لضللتم، اگر شما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند و طریقہ یلہ بدیے، گڑا شما گمراہ بے۔ جی۔ اور بیان فرمائنت، یعنی چہ ما، مئے وقت و دورا ہچ کس چوشیں مردمے نبوتا کہ آ چہ نمازا کوتاہی بکنت و یعنی جماعت نمازا میئے، الا ہما مردم۔ بیان فرمانی، وما يتخلف عنها الا منافق معلوم النفاق، یعنی مئے صحابہ کرامانی تہا ہما مردم کہ مسیتا نیتکا، ما زانتا کہ آ پکائیں منافقے یا خوف بوتا کہ آ منافقے تہا بروتیں۔ یعنی مسلمان ءِ واسطہ اے چیز زیبا نہیں کہ جماعت ءِ نمازا یلہ بداں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اثقل الصلاة علی المنافقین صلاة الفجر والعشاء۔ منافقانا چہ درستاں گیشتر فجر و عشاء ءِ نماز مشکل لگی۔ اے دوئیں نماز آہانا گران لگی پہ مسیت ءَ آیگا۔ یعنی مسلمان ءِ واسطہ اے عیبے کہ مسلمان بانگا اش بکنت و پدا مسیتا میتیں۔ اور صحابہ کرام رضی اللہ عنہم ءِ دورا آ کہ نمازا بہ جماعت نیتکگاں، تو عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرمائنی کہ آ بزاں ہما پکائیں منافق مسیتا نیتکگاں تو بس آ دگہ مسلمان اتکگاں۔ بایدیں کہ مسلمان وتا چہ چیزاں دور بداری کہ اے منافقی صفتاں، اور مسلمان کوشش بکن کہ آ صفت منافقی چہ وتا ہم دور بداریت تو ببچارینی۔ جی۔ یعنی بغیر عذرا جماعت ءِ یلہ دیگ ءِ ہچ وڑیں جواز نہیں کہ مردم جماعت ءِ نماز ءَ یلہ بداں۔ جی۔ اور مردم یقیناً اگاں یک مردم مسیتا نشو لوگا نمازی ونت، آہی نماز بی، آہی وتی نماز دوبارہ بیرہ دیگ نہ لوٹی، بلے گناہگاریں اللہ رب العالمین ءِ کرا اور چہ بلاہیں اجرے ءَ چہ محرومیں کہ جماعت ءَ تو نماز وانے، ترا 27 نماز ءِ درجہ ثواب رسی۔ ہر یک قدمے جنے تو یک درجہ بلند بی، یک گناہے معاف بی۔ بلاہیں اجر و مزدے اللہ رب العالمین ءَ ایر کتا۔ جی۔ بایدیں کہ مسلمان کوشش بکن پنچ وقت نماز ءَ مسیت ءَ گوں جماعت ءَ بوانی۔ جی، اسٹاپ کو سر۔